أنا ناب سدت جنا بحرنيايه بعد ما يون قال عسر شمونت عمتي أنا بسعود خوينا مسويتي بيازل لودي زجمر كوف قرا وركب كل جزء أونلاين بزقته ساعات حتى نزل حتى كلام تاعي رسعهون فتوات خطاتلتي كعب سلام متأخون لو ما تحزلكم زمت أخو مدد انتاي تمخرون الزبل كوينو حند حافتي أب كومنت صحافة لي زانتا يحزلكم مزي زانتا أنبي أنا حسابي ككافلاي نسخاتكم زانتا أساميكم سوداهم حسابكم من مخرجكم كم تلمود أب كومنت نختصفر لا أغدي ما بتحتنا كلا بوكم يفوتو نبتنا إذا حافتنا زانتا كبلكم سنة مكتتال إذا زانتا كم زيات بل سلام أب حفتي بتجاخي إذا صحفي رئيخي مالس تبني بتحتنا يطيغكي صحف بزوح عيكلن جنكم مكر أبيتي تقربيه مجبات بتعمل صبغيو كندي فليتنا إنا تمسكن يعني اللي زحفتي إن أنا بقول داية كأتي أفكار لني أنا أب سعودي نسود ما أب إثيوبيا أي إن أنت يوش الجرادة تبلت خواني أنا قول عسر شو عمت نسو ودي عسران شوعتن عمتيو أمون قونا أنا يتشعت عمت في الليل هنا إن حزي كابن فالت أب عسر تورحنا نخيد لنا إن بزعوا مسأي أو قعني أي فلتن إن مسأ نافغكي بلني إن بتعمسل شوي لني أنا أبسد الزمز أخلو 3 عامتي كيرنا يخو عداي وديه وده جزء قراره بالله إن أنا زدليو صو بلا علاماي كسخة سقيلة نمبال تردي يلله أنا حق عيدي بزكاة ما أرموني يخو سقيلة علاماي كسخة ميدياتاتي كتفو دلي مالتس سنجر ترحينا نرخب نفلا لخيبلو زي بدلن خوينو إن بتعم أيو سلشوي لني بتشا ميديا منامن أصل أبيلوني مسؤول موقعون رأسي قدي آنو يحخوينس فقر زبهال عير إيو إيلوني نعاي إنا بهارياتوكا صبق إيو زارئيني مالت انتاي مسيلكي صبق زارئين نزلو بهارياتو سلا منفساوي يمهارية سلا زبالكو إيو تتنقيقو إيو الزارب إنا يفكرك إيو زبلني واي اتا آنس لبينا بعلامة دي أزنبيلو خوينم منم أي مسلنن كله استزاربو قبل بي آياتن إنا يخد اللهو تيبالكو دو ميدياتاتين تدفعهوس يودلو دي يزلهو أنا سبوين الدين جوغانو إيوم أدي جوغنا أيا إنا أنا دمان أدي كحز كابن إسنة أيا زدلي فكر من كرنا بالكو أي وعلن مستغد محزي بزوح زي فلت أبزي يخون كي ودق أيا إنا تتحيزو إيو آتيو أب سعود إيو تانيحو كن أبعد مسآتا وإنا تفالتنا بمسنجر إنا بيزاخي أكف حبيلكي مخرخلة قسلي أب غالاريي أو ريدة معلتي كسومعو إيه كومنت لك يتحالفوني كان ببيوا أبيتي فتوكئيه زان بيتي كل معلت إيه زكتات لكي سمع غيرا حد جيزس لايك يقبركو أب إذنين هالي 4-5 فيديو إيه السمع تحارتا مليس إيه لايك زقبرلكي منادا نايزن كابايي تمهارانا بلازمت أحواتنا أب غالاريي أو ريدة ناسمع هو إيه زوعل كم أتنت أنكارا من أنت خون النابلكو نايك مخرون صبغ إيو يكرتا صحفة بزي حلكي أبيتي دقيمة يغني اللي زحفتي طعمي يزمسجن بس قاطعمي اسكي كل جزء فيديو تسمعوا سوات ويتريو سواسي لايك أي ترسعيهم سبسكرايب تزيجيركم كع سبسكرايب نعي سبسكرايب يكون لايك يكون كله يتغمنيو نعي عاوي مورال سلزخونة نعاكم جن أيدكم وكمن واجاون سلزي تخاف للسكي كم زحفتنا غيرات تزلا أي ترسعيهم كبلكم يفوتوا لو معلتي بحافشة أبغون نازل لو ودي بزعوات صباح رأيكم زخون حلمي يكون تلم خمسة يقولون حر أرينا كي نبدلو إلنا دينا مسؤون كتسل زلنا انت تفعلينا خا نبدلو دينا زلنا أبهيوتنا زخون عينة وسان خنوسن كلنا نابنت بقى مسؤون نبريلنا خنوسن كلنا سي بزرقنا قدم حدار مقبرنا تلمي يكون حلم ندحر أزي هاليو تدقاقامي كابراي معالتاو علال وصاي أفكيركي نافقكي كاب زبلو قالات توسخي وي بزعوا غيزياوي نغرات رحسي كاون لعلي بزعوا تلمي بزعوا صباح زي زارا وي بغبر زي رأي كان حرا خوينسي اب قصالي هيوتاني حنت قال نسيتي مسؤخت نبر كلا انتاي كخون يخل بساينس ترغاغصه ملسي ملسلي الى اب جوجل زحاتت كوز ملسلي ملسي بطعم دس بليو سلازي قدامي بزعوا زخغلصو صنحو كالأي دما نسخة تبدلو ديا زلا زبل إذا سيرش زقوركو إذا صحفا ملسلنا لجوجل أو أكبلكم إذا زلا خلو خونتات بحق يكبيدن مشاكرني عدمخي قوال عسر شمون تعامت راي كوينو نسد الزمت علامة مسقع قطعر خلقي
ካብ ሓደ በአካል እኳ ዘይትፈልጥዮ ሰብ ዝመፀኪ ዘይጭበጥን ተደጋጋምን መልእኽታት ጾር ክኾነኪ ባህርያዊ እዩ። ቀዳማይ ብዛዕባ መጻኢ ዘየዕልል ወዲ ንቐጻሊ ዘለዎ ሳዕቤን ሓደ ወዲ ብዛዕባ መጻኢኡ ዕላምኡ ወይ ብዛዕባ ክልተኹም ዘለዎ ራእይ ክዛረብ ዘይደሊ ወይ ዘይኽእል እንተኾይኑ እዚ ኣብ ከይዲ ሓዳርን መጻኢ ህይወትን ዓበይቲ ጸገማት ከምጽእ ይኽእል እዩ። እቶም ቀንዲ ጸገማት እዞም ዝስዕቡ እዮም። ቀዳማይ ሓላፍነት ዘይምውሳድ ሓዳር ቃልሲ ትልምን ሓባራዊ ጻዕርን እዩ። ብዛዕባ መጻኢ ዘይዛረብ ክዛረብ ዘይደሊ ሰብ ሓላፍነት ናይ ምውሳድ ድሌት ወይ ብቕዓት ከም ዘይብሉ እዩ ዘርኢ። ህይወቱ ብስምዒት ወይ ብዘይትልሚ ዝመርሕ ሰብ ክኸውን ይኽእል። ካልኣይ ብስምዒት ዘይምብሳል ናፊቐኪ የፍቅረኪ እየ ጥራሕ ምባል ሓደ እዋን ጥራሕ ዝጸንሕ ስምዒት እዩ። ሓቀኛ ፍቕሪ ግን ምስ ግብሪ ትልምን መጻእን ዝተኣሳሰረ እዩ። እዚ ወዲ ገና ብስምዒት ዝነብር ምዃኑ የርኢ። ካልእ ድማ ዘይምትእምማንን ሸቐሎትን መጻኢኺ ምስ ሓደ ትልሚ ዘይብሉ ሰብ ክትኣስርዮ ከለኺ ኩሉ ሻዕ ጽባሕ እንታይ ክንከውን ኢና ዝብል ፍርሕን ሸቐሎትን እዩ ዝሰፍነኪ። እዚ ድማ ሰላም ህይወትኪ ይዘርጎ። ካልእ ድማ ቁጠባዊ ጸገማት ብዛዕባ መጻኢ ህይወቱ ስርሑን ዘይሓስብ ሰብ ንስድራ ቤቱ ዘድሊ ቁጠባዊ መረጋጋእ ከምጽእ ኣይኽእልን እዩ። ካልእ ድማ ክውንነታዊ ዘይምዃን ብኣካል ከይተራኸብኩም ብዛዕባ ክውንነታዊ ህይወት ከይዕለልኩም የፍቅረኪ እየ ጥራሕ ምባል ኣብ ናይ ሕልሚ ዓለም ይነብር ከም ዘሎ እዩ ዘርኢ። ብሓፂሩ ክግለጽ ከሎ እዚ ዓይነት ባህሪ ዘለዎ ወዲ ዕላማን ራእይን ዘይብሉ ወይ ሓላፍነት ክሽከም ዘይደሊ ተባሂሉ ክግለጽ ይኽእል። ካልእ ንዓኺ ዘለኒ ምኽሪ ይብድሎ ድየ ዘለኹ ነቲ ሕቶኺ ብቐጥታ ንምምላስ ኣይፋልክን ኣይትብድልዮን ዘለኺ ብኣካል ንዘይትፈልጥዮ ንዕላማ ህይወትኪ ዘየተባብዕን ኣብ ሓደ ቦታ ጥራሕ ዝደጋግምን ርክብ ደው ክተብልዮ ምድላይኪ ናይ በላሓትን ናይ ንቑሓትን ሰባት ምልክት እምበር በደል ኣይኮነን። ንምንታይ ምባልኪ ትኽክል ከም ዝኾነ ፍለጢ። ዕድመኽን ዕላማኽን ኣቐድሚ። ጓል 18 ዓመት ማለት ገና ህይወት ክትሃንጽሉ ትምህርቲ ወይ ስራሕ ሒዝኪ ዓቕሚ እተጥርይሉ ወሳኒ እዋን እዩ። ኣብ ስደት ዘውፅአኪ ዓብዪ ዕላማ ኣለኪ። ነዚ ዕላማኸ ዘየሳኽዕ ብኣንጻሩ ድማ ጸቕጢ ዝፈጥረልኪ ነገር ብኩሉ ነገር ክተርሕቕዮ መሰልኪ እዩ። ናይ ኣእምሮ ሰላም የድልየኪ። እዚ ኩነታት ዒር ኢሉኒ ሰልቺኒ ደኺሙኒ ዝብል ክስካብ ምባል ኣብፅሒኪ ዘሎ ናይ ኣእምሮ ሰላም እንተዘይሃልይኪ ድማ ኣብ ስዑድ ኮንኪ ዕላማኻ ክትሃርሚ ኣይትኽእልን ኢኺ። እንታይ ክትገብር ኣለኪ? ስቒልኪ ሚድያ ዓፂኸ ምጥፋእ ሓደ መንገዲ ክኸውን ይኽእል እዩ። ግን ካብኡ ዝበለጸ ንዓኺ ናይ ኣእምሮ ቅሳነት ዝህበኪ እዚ ዝስዕብ ስጉምቲ እዩ። ቀዳማይ መልእኽቲ ስደድሉ። ቅድሚ ምዕፃውኪ ንሓደ እዋን ጥራሕ ንጹር ዝኾነ መልእኽቲ ጽሓፍሉ። ንኣብነት ኣነ ሕጂ ኣብ ህይወተይ ዓብዪ ዕላማ ኣለኒ፣ ንዕኡ ክሰርሕ እዩ ዝግበአኒ። ብዛዕባ መጻኢ ዘይዛረብ ርክብ ክቕጽል ኣይደልን። ስለዚ ካብ ሎሚ ጀሚረ ክርሕቕ ወሲነ ኣለኹ። ሰላም ኩን በል እዩ። ብድሕሪኡ ኩሉ ሚድያታት ክዕፀውዮ ወይ ድማ ብሎክ ክበርዮ። መልእኽቲ ምስ ሰደድክሉ መልሱ ከይተጸበቐ ዕፀውዮ። መልሱ ክትጽበይ እንተደሊኺ እንደገና ናብቲ ናይ ስምዒት ዓንኬል ክመልሰኪ እዩ። ካልኣይ ድማ ኣብ ዕላማኸ ጥራሕ ኣትኩሪ። ሓሳብኪ፣ ሰዓትኪ፣ ግዜኺ ኩሉ ናብቲ ናብ ስደት ዘምጽአኪ ዕላማ ስራሕ፣ ምቕማጥ ገንዘብ፣ ስድራኸ ምሕጋዝ ኣውዕል እዩ። ዕድመኺ ገና ንእሽቶ እዩ። መጻኢኺ ብሩህ ክኸውን ድማ ሎሚ እትወስድዮም ጥንቁቓት ስጉምትታት ወሰንቲ እዮም። ርእሰ ምትእምማን ይሃሊኺ። ብጣዕሚ ደስ ዝብል መልሲ ኢለየ ኣነ ተረዲእዮ ብሳይንስ ተረጋገፀ ኢለ ካብ ዝሓተትክዎ ሕቶ ንኹላትክን ካብ ዝሓፍቲ ተወሳኺ ከምዚ ዓይነት ሕቶ ዝነበረክን ብፍላይ ብዚ ዝተመለሰ መልስስ ደስ ኢልክን ክኸውን ተስፋ ይገብር ወይ ተመሊስልክን ክኸውን ተማሂርኩምሉ ክትከውን እውን በዚ ኣጋጣሚ ተስፋ ይገብር። ደጊመ ንዓኹ እውን ክብለክ ዝደሊ ኸበርቲ ሓፍተይ ከምዚ ክሰምዕዮ ፀናሕኸይ ምንም ዓይነት በደል ኣይብልክን። ንሰብ ገንዘበይ ትውሰድ፣ ጊዜኡ ትውሰድ፣ ብዙሕ ነገሩ ተላጊፅካ ኣብ ዘይትደልዮ ብዙሕ ነገሩ ምስ ወሰድካ ኣይደልየካን ኢልካ ኣይትጥለሞ እምበር ንስኻ ዝወሰድ ኩሉ ነገር ኣይብልክን። የፍቅረክ ድዩ ኣየፍቅረክን እውን ትፈልጥዮ ነገር ኣይብልክን። ስለዚ ጠንኪርኪ ሕጂ ክትሓስብዮ ዝግበአኪ ብዛዕባ ስደትኪ፣ ብዛዕባ ዕላማኺ፣ ብዛዕባ መንፈሳዊ ትምህርቲ ክኸውን ይኽእል ከም ትመሃርዮ ዘለኺ፣ ብዛዕባ ሃይማኖት ክትፈልጥሉ ዓለማዊ ትምህርቲ ክኸውን ይኽእል። ከመይ ጌርኪ ንስኺ ብኩሉ ነገር ጠንካራ ክትኮነለኪ ፈተናታት ናይ ስደት እናመከትኪ ከመይ ጌርኪ ብክልተ እግራ ጠጠው ኢላ ዕላማ ኣሳኺዓ ናብቲ ዝሓሰበቶ ትበፅሕ ጓል ኣንስተይቲ ክትኮንለኪ ከመይ ጌርኪ ቅርሺ ክትጥቀምሉለኪ ብሓፈሻ ብኩሉ ነገር ሕጂ ትመሃሩሉ፣ ትጥንክርሉ፣ ትዓብይሉ፣ ትበስልሉ፣ ዓርሲ እምነት ክትዕብይሉ ብብዙሕ ነገርኪ ኣብ ሕድሕድ ትውስን እዮም ውሳነታት ትጥንቀሉ ዕድመ ኢኺ ዘለኺ። ስለዚ ሕጂ እውን ተጀሚርክዮ ዘለኺ መሬት ክናብ ምግዛእ ድዩ
ገንዘብክና ብእካብ ድዩ ብዛዕውን ጥራሕ ትሓስብሉ ሰዓት እዩ መጀመርያ ጠንክሪ ብክልተ እግሪ ክጠጠው በሊ ብድሕሪኡ እዚ ጀሚርክዮ ዘለኺ የፍቅረኒ ድዩ ኣየፍቅረኒ ኢልክ ንምጭናቕሲ ገና ግዜ ኣለኪ እዩ እየ ዝብለኪ ስለዚ ከምዚ ክሰምዕዮ ፀናሕኺ ኣተግቢርኪ ሕጂ እውን ንቅድሚት ሰጉሚ ዕላማ ከሳኺዒ በደለኛ ይኩን ግን ምንም ዓይነት በደል ይኹን ጥፍኣት ኣይብልክን እየ ዝብለኪ ንሎም መዓልቲ ዝነበረትና ፃንሒት እዚኣ እያ ትመስል ኣብ ቀፃሊ ቪድዮ ክስካዕ ንራኸብ ሰሰናይ ንዓኹም ባይ ባይ